مرچی دنشت حالے گریں ورے۔ سلام علیکم کیپٹن۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، وش ئے؟ خیر، وش، سلامتی، الحمدللہ۔ ہمدے کیپٹن تو ادا نشتگے پریشان ئے۔ اڑے مسلم، مرچی موسم ءَ مرے جتا یار۔ موسم سک وش ایں مرچی۔ زبردست ایں، دل گوشی پکنکی ءَ رویں۔ سنگت پارٹی ٹائینتگاں؟ سنگت برو ٹائینتگاں، بس ما تئی انتظار تو اتکے۔ گڑا تو سامان ماما بھائی کجا زیرے؟ یہ سامان زان چونے؟ ہاں۔ میں سنگت دوست دکان پک تو شکر تک سامان بی۔ کجا وتی علاقہ ہے؟ وتی علاقہ لوگان کر رہے ہیں۔ برے ہمدا سامان چست کنے اپر گے۔ تو برو سنگتان کر رہا۔ بس گڑا صحیح ہے۔ مروے سامان زیرا ٹائنا گڑا ما پدا کان تئی کر رہا۔ چرے؟ بس صحیح ہے، صحیح ہے۔ بس تو برو گڑا ما ہمودا تو فون کنا پدا ہو۔ دوست دکان مجھے نا ہمشی بلے ہچ نشانی پشانی بورڈ موڈ ہچ نہیں۔ مرے حال گرانی۔ مرچی آرسیں پیداکیں، اے چی لوٹی گو رودیں دیما۔ بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جوڑے؟ ڈاڈے وشے برابرے۔ بیا تو کرسی سر بنے بیا۔ ما دوست ننندا، ما اشتاپی ما پکنک شوری جتا۔ آؤ۔ ترا مبارک با تو دکان پچ کتا۔ مہربانی، مہربانی۔ تئی دکان مشن درست سامان استا۔ الحمدللہ درو رسی ترا۔ ما پکنک ءَ رویں، پکنک سامان ات جست کناں، بلے دان ات کرا۔ انا۔ کرا؟ اے اونے۔ چائے تا کا؟ انا۔ روگن بی۔ انا اڑے اے نے۔ کلام جشک بیلڑے سرش دکان ہچ نہیں۔ واد بی۔ اے اون بی یار۔ دوست منی آخری جستیں۔ من گوشاں باکس بی گندے نا۔ او باکس بی۔ اچھا، باکس ہستے نا؟ ہمیں باکس ءَ بزیر، تو دکان ءَ مان دار، منی یل بہترین تئی کرا ہچ نہیں۔ تو ترونگلیں سرگا ہچ نہیں تو دکان ءَ۔ اے وجہ حال ہیں بازار مردمانی، یا چیزے کہ نہ بی نی مردمان کشگے و پہننے۔ ہمدا جالا دل پیدا کن گو پروشتگیں مید لاتے سرا۔ تو نی وا نہیں تے اوشکی کباٹا چار دانہ گورو کی ماں۔ دلی وش میں دکان پاک کتا، نون کی بتکے سرے کتا نشتا۔ ترے شکر ات کرا۔ ہمدا اتکا گو بونچی۔ ٹے ٹے، ڈاڈے، وشے برابرے۔ بیا تو کوشی ذرا بنن بیا۔ بس مہربانی یار، ما کمو اشتاپی ہاں۔ آؤ۔ شکر۔ کیپٹن مرچی نشتہ ادا باریں حالاں۔ سلام علیکم کیپٹن۔ وعلیکم السلام۔ چے حال ہیں؟ جوڑ ہے، وشے؟ کیپٹن مرچی ادا تکا نشتہ، خیر ہے، پریشان۔ سلام علیکم کیپٹن۔ ما اتکیں مرچی دوست دکان ءَ، دوست نوکیں دکانے شروع کتگے۔ سلام علیکم دوست۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، وش ئے؟ ڈڈے وش ئے، برابر ئے۔ حالاں بدے، تو مرچی دکان ءَ نشتگے؟ ما ہو دکانے پاک کتا، ما چاریں دکار دندائے ونی۔ بے شک، بے شک، بلے دکان خالی خالی ہیں۔ او کہ تو راشنے او چیزے حالا تو سرپدے کہ اے سامان واجہ نی ما کتگاں 10، 12 ہزار سامان۔ میں ہمراہ یا کیپٹن صاحب ہوں اتکا ترا۔ دوئیں کاغذ ہے، گورو دو، 10 ہزار او واجہ ای 10 ہزار قدر سامان ہے، گڑا کجا ای کباٹ گران ہے کیپٹن کیا لا؟ تر کئی زور پہ دکان نشتگے؟ ما مجبور ابا۔ بیکار مورچ دوئیں گورو، گورو دگہ کار کتے ملکا نیست۔ نہ کیپٹن، یہ کپ پدنی مدنی درست سب کچھ ہے۔ الحمدللہ، گونڈو روات کہاں۔ حالاں دے کیپٹن گڑا دگہ۔ اوشک پدنی گورو بلے متر گپ گوشاں۔ ہو۔ دس گاڑی ہے تو تران تو شک ہے۔ نہ کہ یہ دس گاڑی سامان و نہ، ایک بس یہ ذرا چی آیا، دس گاڑی و گاڑی و نہیں۔ شاید ترا چو ارادہ است دکان پر بکنے۔ الحمدللہ میں ارادہ ہم کتا۔ دل مارا ہمشی دکانی تا گردن تا گھارا۔ دوست بارے ہرچی گوشگا ہیں، ما چو مزہ جو کنے ٹائم پاس کنے، یہ زبردستیں کارے دوست تو کتا، مثلاً دستا کہ دکان شر ہیں۔ اے ٹائم پاس بیگا چہ نشہ دگہ کارا بچکانی بیکن ہمراہی بچے نا۔ ہاں۔ بلے یہ دوست بے ٹی دا یہ دکان ارے بند یہ اڑے نا، یہ گونڈو یہ گیدا یہ کتا دیال کتا۔ اچھا، تئی عادت ہمشہ گونڈو دکھے ہیں۔ تگلا کیپٹن دیم تے دکان پر۔ تئی کلا دیم تے دکان پر۔ دکان واڑ۔ دوست دکان وجہ۔ انی اسٹارٹ کتا، باز شریں کارے چا، اوشکے تچگا فائدہ نہیں۔ دوست دا، انشاءاللہ دوست سامان ما کرے نا۔ ہاں، انشاءاللہ ارادہ ہستے۔ پریج مریج ایوڑے۔ پریج او، پریج آگا شے۔ پریج آگا شے، ویری شے، دا لگتا۔ کتا بس۔ انشاءاللہ جلدی شمارا اے دکا پر یا گندے شما انشاءاللہ۔ بیائے بازار توک مردم بیائے شمارا۔ ہفتے، ہفتے دو ہفتگا بعد انشاءاللہ شما دیمے۔ یک چیزے گوشاں۔ بلے۔ آ دکان کہ مارو لوگ بنانے، آ دکان بیرون اچی، آ دکان ما پکو نہ۔